وقت سدائين هڪائون نه هوندو آ، گرميون سرديون ماڻهوء تي اينديون رهنديون آهن، تنهن جي ڪري وڏڙا چئي ويا آهن ته اهو ڪي ڪجي جيڪو آئيء ويل ڪم اچي. آئي ويل ڪهڙي؟ ڪا تڪليف، ڪا ايمرجنسي ماڻهوء تي اچي وڃي ته ماڻهوء وٽ هڙ ۾ ايترو هجي جو انهي ڏکي گهڙيء مان اڪري پار پوي. جيڪر نه هوندس ته هٿ ٽنگڻو پوندس ۽ هٿ ٽنگڻ کان پوء به ڪير مدد ڪريس يا نه ڪريس، تنهن جي ڪري ويچارو ٿي ڪنهن ڏي نهاري، انهي کان بهتر آهي ته جڏهن بيٺلائيء ۾ هجي، جڏهن سگهه ۽ ٻل ۾ هجي، انهي ٽائيم ڪي ڪڻ پاڇي ڪري رکي ته اهي سندس اهڙي اوکي گهڙيء مان کيس تارڻ جي لاء ڪم اچن. لطيف سائين اتي اسان جو سونهون ٿي اسان کي صلاح ڏيندي چوي ته، تانگهي ۾ تاڻي ٻڌ پنهنجو ترهو. تانگهو پاڻي، جڏهن تانگهو چئجي ته اهو ڀيڏيء کان هيٺ يعني پير ٻوڙو ۽ وري جي تار چئجي ته پوء يعني نڪ کان مٿي ٻوڙيندڙ پاڻي. هاڻي زماني جون حالتون جڏهن بئلنس هجن يعني پاڻي پير ٻوڙو هجي جنهن ۾ آسانيء سان هلي سگهجي، سروائيو ڪري پيو سگهجي، انهي ٽائيم ڪي پاڇي ڪجي، تاڻي ٻڌ ترهو، ترهو. ڪکن جو موهو يا ڪا اهڙي سيڻهه وغيره پنهنجي هٿ ڪري ڇڏ ته جيئن تار ۾ وڃي ٻڏڻ کان پهرين تو وٽ هٿيار هجي جنهن جي سهاري تي تون تري وڃين. ڪي چار ڪڻ تنهنجا پاڇي هوندا ته تون ڏکي گهڙيء مان اڪري پار پوندين. ڇو ته اونهي ۾ آڻي ڪو نه ڏيندي ڪو ٻيو. جڏهن تون تڪليف جي گهڙيء ۾ اچي وڃين، هاڻ تون ٻڏين پيو. انهيء جاء تي جيڪر سوال ڪندي تڏهن به ويچارو هوندي. سوال هميشه ويچارو هوندو آ. پوء ڪير تنهنجو اهو سوال پورو ڪري يا نه ڪري، پر عموماً عام حالتن ۾ تجربو آ ته ماڻهو ٻڏڻ ٻڏي ويندا آهن، پر سندن سوال پورو نه ٿيندو آ. زماني جي گردشن ۾ ماڻهو غرق ٿي ويندا آهن، پر ڪو کين هٿ ڏئي تاريندو ناهي. انهيء ڪري اهڙي اوکي گهڙيء کان بچڻ جي لاء توکي گهرجي ته ڪي ڪڻ پاڇي ڪر، جيڪي توکي انهيء اوکي گهڙيء مان ڪڍڻ ۾ ڪم اچن. ٻي سٽ ۾ چيائين ته اونهي ۾ آڻي ڪو نه ڏيندي ڪو ٻيو. اونهون جڏهن تار ٿيندو پاڻي، جڏهن ٻڏڻ واري حالت ٿيندي ته جيڪر تنهنجو ترهو اڳ ئي توسان هوندو، سيڻهه هوندئي ته انهي سان تري پار پوندي، باقي ٻئي ڪنهن ۾ آسرو نه رکجان. زماني ۾ ڪنهن ۾ به ڪو آسرو رکڻو ناهي، پنهنجي ٻانهن ۾ ٻل رکي ماڻهو اڳتي وڌندا آهن ۽ اهي ئي تري پار پوندا آهن. تانگهي ۾ تاڻي، ٻڌ پنهنجو ترهو، اونهي ۾ آڻي، ڪو نه ڏيندوئي ڪو ٻيو.